السلام علیکم بھائی جان، اساں جو ہے نا اڄ تہاکوں اپݨے خوبصورت شہر ڈیرہ غازی خان دی سیر کرویندے پئے ہیں۔ ساݙے شہر ڈیرہ غازی خان دا اندرونی جو ہے نا ماحول ہے، ماشاءاللہ بڑا خوبصورت شہر ہے یار۔ صفائی دا نظام ہݨ اڳے کنے کافی بہتر تھی ڳئے۔ گاݙیاں جاری ہن، سفر جاری ہے۔ بھائی جان، اے جیڑھا ہے نا، ماشاءاللہ ساݙے شہر دا اندرونی نظارہ ہے۔ اے مین چوک ہی میں آکھ سڳداں، ہسپتال چوک۔ ہسپتال کنے سدھا روڈ نکلدے ولا اڳوں تے۔ اے بھائی جان، اساں ہݨ ڈیرہ غازی خان کنے نکھتے ویندے ہیں۔ ریلوے پٹڑی دے اتے ویندے پئے ہیں، اتھاں چھوٹے چھوٹے دکاناں ہن۔ تے بھائی جان، فائنلی الحمدللہ اساں جیڑھا ہے نا ڈیرہ غازی خان کنے تھی آئے ہیں۔ چھوٹا موٹا کم ہا، او وی تھی ڳیا الحمدللہ۔ اوندے بعد جیڑھا ہے نا تھوڑا میری طبیعت خراب ہے، طبیعت ݙکھا لی سے، شکر اللہ دا، بس تھی تے ول آئے ہیں۔ باقی تہاکوں پتہ ہے اڄ کل سختیاں عروج تے ہن، ہیلمٹ وی لازمی پچھدن، لائسنس وغیرہ۔ ہیلمٹ اساں اپݨے اتھاں پاتی ڳئوں جو ایں نہ ہووے اتھے سختی کرݨ والا جرمانے لا ݙیون۔ تے لائسنس اساݙا کائناں ہا، شکر ہے کہ اتھے جھلیا نہیں۔ اگر جھل گھندے نا، ولا 2-3 ہزار دی چپڑی رکھ ݙیون ہا۔ تے یار ویسے اے سختیاں کوں یار کجھ کم کیتا ونڄے، غریب بندہ نہیں برداشت کر سڳدا۔ کیونکہ اتنا یار ہک بندہ ریڑھا چلیندے یا عام غریب جیہاں بندہ 700-800، 1000 مزدوری کمیندے تے اوندے اتے 5000 روپیہ جرمانہ رکھ ݙیون، اوندے واسطے ٻہوں وݙی آفت ہے، ٻہوں اوندے واسطے تکلیف و پریشانی دا مرحلہ ہے۔ لہذا تھوڑا سختی گھٹ کیتی ونڄے، اساݙی درخواست ہے۔ اور اوندے بعد جیڑھا نا، جیڑھا پیسہ گھدا ویندے نا، او ایویں ہڑپ نہ کیتا ونڄے چالان دی زد اچ، بلکہ اوندے نال غریب دی جیڑھا نا، جیڑھی چیز ہے نا، لائسنس بݨوا ݙتا ونڄے یا اوکوں کیا ہوندے، ہیلمٹ گھنا ݙتا ونڄے۔ اے بھائی جان ݙیکھو، اے میں نالا پئے تھیا، اوں نالے دے نال نال رہنا سکے ساݙے ماشاءاللہ راضی بن ٻٻریاں۔ ݙیکھو کتنا ٻٻری تھئی پیا اور کتنا بہترین۔ اے سیدھے تے پونا ہی میں ہک مسجد ہے، ماشاءاللہ مسجد کنے پرو ہے نا، نالی آئی پیا پاݨی دی، او جو آونا اتھاں ہی رہنا رہاڑ تے نے ٻٻریاں۔ ایݙے تے پو ایݙو سارے آئی میں تائیں۔ بہترین ٻٻریاں تھیا، امر خوشبو تھیندی ہے۔ اور چنڳا بھلا فائدہ تھی ڳئے۔ ایݙے ݙیکھو جیڑھا ہے نا، اے کیا آہدن انہیں کوں؟ اے یار ہک پودا نوں کہنا یا ٹاہلی، شیشم جیڑھے کوں آہدن، او تھیا پئے۔ اوندے ایݙے جیڑھا ہے نا، ٻیر تھیا پئے۔ اے چھوٹا چھوٹا پاݨی آندے، ٻہوں وݙا فائدہ تھی ویندے۔ یار تساں وی جیڑھا ہے نا، جتھاں کوئی تھوڑا تھوڑا پاݨی دا ذریعہ ہووے نا، اتھاں کوئی نہ کوئی پودا وغیرہ رہا ݙیو، کیونکہ ایندے نال ٻہوں فائدہ تھیندے۔ تہاکوں پتہ ہے جتنا زیادہ پودے ہوسن، آکسیجن زیادہ تھیسی، ماحولی آلودگی کم تھیسی۔ تمام یار دوست جیڑھا ہے نا، شجرکاری مہم کوں زیادہ کنے زیادہ جتنا تھی سڳے فروغ ݙیون۔ انشاءاللہ ملسوں اڳلی ولاگ اچ۔